اسان جو اڄ نئون سبق آ اهو آ سبق ارڙهون. سبق اسان اڳ ۾ پڙهي آيا آهيون ٺيڪ آ. باقي آ ارڙهون ان جا اکر آهن هڪ، ٻه، ٽي، چار، پنج، ڇهه. ارڙهين سبق جا اکر آهن ڇهه ۽ آواز گهڻا آهن انهن جا پٽ ٽي. الف ري زبر ار، ڙي زي ڙي ڙي، هي واو نون هون. ارڙهون. سبق ارڙهون. ان کان پوء پٽ لفظ آ طوطو. لفظ آ طوطو. طوطي لفظ ۾ چار اکر آهن. گهڻا اکر آهن؟ چار اکر آهن. ۽ آواز گهڻا اٿس؟ ٻه. هڪڙو توئي وا تو، ٻيو به توئي وا تو. تو تو. ٺيڪ آ. توئي وا تو، اهو ٿيو تو، ها نه. ٻيو به آ توئي وا تو، تو تو. ۽ هي اسان هي هي زير هي الپيش او هي هي اڳ ۾ پڙهي آيا آهيون، ٺيڪ آ. هي تو تو هاڻي پڙهيوسي. المند آ هي هي آهي، اهو به اسان اڳ ۾ پڙهي آيا آهيون. وري ٻيو لفظ آ اسان وٽ پٽ جيڪو اڄ اسان پڙهنداسين اهو آ ظالم. هاڻي لفظ ظالم ۾ اچو ته ڳڻيون اکر پهريون گهڻا آهن؟ هڪ، ٻه، ٽي، چار. ظالم لفظ ۾ چار اکر آهن، ٺيڪ آ. گهڻا اکر آهن؟ چار اکر آهن. اچو ته ڏسون ان جا آواز گهڻا آهن. اکر چار، آواز ٽي. زوي الف زا لام زير لي ميم پيش م. زا لي م. سين زبر س، بي زبر ب، ڪا پيش ڪو، ث ب ڪو، الف ري زبر ار، ڙي زير ڙي، هي واو نون هون، ار ري هون. توئي وا تو، توئي وا تو، تو تو. اي زيري هي، ال پيش او، هي او. توئي وا تو، توئي وا تو، تو تو. الف مد آ، هي ي هي، آ هي. زوي الف زا، لام زير ل، ميم پيش م، زا ل م.